باب 3. هامان یهودیأنٚ کوشتنٚ وسی نقشه کشه. بزین خشایارشا خو ایتأ امیر هامانَ کی همداتایٚ اجاجی زای بو، ایتأ مقامٚ پیله‌تر جٚه مقامٚ گوذشته فده. و اطویی هامان تومامٚ دیگر امیرأنٚ جا بوجورتر بوبوسته. پادشاه دستور بده بو کی تومامٚ دربارٚ خادمأن وسی اونٚ ورجه سرٚ تعظیم بیجیر بأورید و خم بیبید. ولی مردخای ا کارَ نوکوده. پادشاه خادمأن کی کاخٚ دروازه ورجه ایسه‌بید، مردخایَ وورسه‌ییدی: تو چره پادشاه دستورَ انجام نیدی؟ اوشأن هر روز ا گبأنَ مردخایٚ ره واگویا کودیدی، ولی اون گوش نوکودی. هنٚ وسی هامانَ خبر بدییدی تا بیدینید اون مردخایٚ کرده‌کارأنَ تحمل کونه یا نه. چونکی مردخای اوشأنَ بوگفته‌بو کی یهودی ایسه. هامان چون بیده کی مردخای اونٚ ورجه خم نیبه و سرٚ تعظیم بیجیر نأوره، اونَ خیلی غیظ گیفته. وختی بفهمسته کی مردخای یهودی ایسه، تصمیم بیگیفته تومامٚ اونٚ قومَ کی خشایارشا مملکتٚ میأن زندگی کودید بوکوشه. چره کی اون تنها مردخایٚ کوشتنَ خودشٚ حد و اندازه نیده‌یی. 12 سال خشایارشا پادشاهی جا بوگذشته بو کی ماهٚ نیسانٚ میأن کی اولی ماهٚ سال بو، هو وخت هر روز هامانٚ ورجه پور یعنی قرعه تأوده‌ییدی و هه کارَ هر ماه تا ماهٚ 12ام کی ادار گفتیدی ایدامه بده‌ییدی. هامان خشایارشایَ بوگفته: قومأنٚ میأنی قومی ایسه کی تومامٚ ولایتأنٚ شیمی مملکتٚ دورون پخش پلاییدی کی اشأنٚ رسم و رسوم قومأنٚ دیگرٚ امرأ فرق کونه و پادشاه قوانینَ اجرا نوکونیدی. اوشأنٚ تحمل کودن به سودٚ پادشاه نییه. اگه مایل بیبید، ایتأ دستور بینیویشته ببه کی اوشأنَ بوکوشیم.